مڑدار چاروکاں، السلام علیکم۔ مراگش بزان ءَ ما شمارا وش اتک کنیں۔ مروچی سپریم کورٹ ءَ 90 روچ ءَ گچین کاریانی حوالہ ءَ کیس ءِ سماعت بوتا تو چیف جسٹس ءَ کیس ءِ سماعت کتا، مائی سربراہی ءَ کیس ءِ گوشدارگ بوتا تو الیکشن کمیشن ءِ وکیل مروچی سپریم کورٹ ءَ پیش بوتا۔ تو سپریم کورٹ ءَ چیف جسٹس صاحب ءَ جست کتا کہ الیکشن کدی بوگا انت، تو ایشی ءِ جواب ءَ سپریم کورٹ ءَ الیکشن کمیشن ءِ وکیل ءَ گوشتا کہ 11 فروری ءَ الیکشن باں۔ تو دومی نیمگ ءَ سپریم کورٹ ءَ اے ہم کڈنی داتا چیف جسٹس صاحب ءَ کہ آ برو صدر پاکستان ءَ گوں مشاورت بکاں و الیکشن ءِ اعلان کہ استیں زوت کنگ بہ بی۔ دومی نیمگ ءَ امکانات استاں کہ الیکشن ءِ آفیشل اناؤنسمنٹ کہ استیں آ چیزی روچانی توکا بوگی و دومی نیمگ ءَ سیاسی جماعت کہ استاں آ بازیں چست و ایر کنگا آں و الیکشن ءِ تیاری برجاہ انت۔ تو اے وھدا نواز شریف صاحب کہ استیں آ 21 اکتوبر ءَ پاکستان ءَ اتکا یک مزنیں مچی کتا، تو اے وھدا مسلم لیگ نون وتی الیکشن کمپین ءِ حوالہ ءَ بازیں چست و ایر کنگا انت۔ گوستگیں روچا مرکزی رہنما پاکستان مسلم لیگ نواز ءِ سردار ایاز صادق صاحب کوئٹہ ءَ سر بوتا تو آئی ءَ گوں بازیں الیکٹیبلز کہ استاں آ ماضی ءَ مسلم لیگ نون ءِ حصہ بوتگاں و یک رندے پدا آ مسلم لیگ نواز ءَ ہوار بوگ ءِ فیصلہ کتا۔ تو آئی توکا بازیں رہنما ہوار انت، چونکہ آئی توکا دوستین ڈومکی، سردار کیتران صاحب، نور محمد نمڑ، محمد خان لہڑی و کریم نوشروانی صاحب، اتماک مسعود لونی و مجیب محمد حسنی و اے دگہ ہوار انت۔ تو گوستا ما دیستگ کہ محمد خان لہڑی کہ استیں آ 2013 الیکشن ءَ مسلم لیگ نواز ءِ باہر بوتا و چرشی ءَ پد آ مسلم لیگ نواز ءِ وھدے کہ حکومت جوڑ بوتا، ڈاکٹر مالک صاحب وزیر اعلیٰ بوتا، چرشی ءَ پد نواب ثناء اللہ تو آ صوبائی کابینہ ءِ حصہ بوتا۔ چرشی ءَ پد ما دیستگ کہ مسلم لیگ نون ءِ خلاف ءَ وھدے کہ آئی ءِ جندے وزیر اعلیٰ ءِ خلاف ءَ تحریک عدم اعتماد اتکا تو ہمے اراکین کہ استاں آ منحرف بوتگاں۔ بلے مروچی یک اہمیں پیشرفتے ہمے بوتا کہ سردار ایاز صادق صاحب آ سراوان ہاؤس ءَ شتا، آئی ءَ نواب صاحب ءَ گوں، نوابزادہ محمد لشکر رئیسانی صاحب ءَ گوں ملاقات کتا، اے حوالہ کہ استیں آئی ءَ مسلم لیگ نواز ءَ باقاعدہ شمولیت ءِ دعوت داتا حاجی لشکر رئیسانی صاحب۔ تو اے حوالہ کہ استیں میر عزیز ہمایوں کرد ہم ساڑی بوتا کہ آ دوئیں وھدا یکیں پیج ءِ سرا نوابزادہ حاجی لشکر رئیسانی صاحب اور میر عزیز ہمایوں عزیز کرد صاحب۔ تو اے حوالہ کہ استیں ایاز صادق صاحب ءَ چے گوشتا، آئی ءَ مسلم لیگ نواز ءِ قائد کہ استیں آئی ءَ پیغام سر کتا، پریس کانفرنس کتا، پریس کانفرنس ءَ ایاز صادق صاحب ءَ چے گوشتا، اے گپاں دلگوش کنیں، ما وتی مراگش ءَ دیما بریں۔ ہم حاجی صاحب کو مسلم لیگ نون کی طرف سے دعوت دینے یہاں آئے ہیں، اور ایک بات میں آپ کو ضرور بتانا چاہوں گا کہ حاجی صاحب کا، ان کے خاندان کا میاں محمد نواز شریف صاحب سے، شہباز شریف صاحب سے کوئی 50 سال سے زائد کے عرصے کا تعلق ہے، اور یہ رشتہ جو ہے وہ سیاست سے ہٹ کے ہے۔ وہ جس مرضی سوچ ہو، جماعت ہو، اس سے منسلک ہوں، یہ رشتہ الحمدللہ نہ چھٹنے والا ہے۔ مگر ان کے ہدایت پہ میں حاجی صاحب کو، مسلم لیگ نون کی اور ان کی ٹیم کو، اور ہمارے دوست، میرے بھائی ہمایوں کرد صاحب بھی تشریف رکھتے ہیں، ہم ان کو دعوت دینے آئے ہیں۔ اور آج جو اندر گفتگو ہوئی، وہ بھی میں چاہتا ہوں کہ آپ کے سامنے رکھا جائے۔ ہم آج دعوت ان کو دے رہے ہیں، اور حاجی صاحب کا کہنا یہ ہے کہ میں اپنے دوستوں سے مشاورت کر کے، پارٹی میں دوستوں سے، احباب سے، عزیزوں سے، وہ صرف کوئٹہ تک محدود نہیں، پورے بلوچستان میں ہے، ان سے مشاورت کر کے تو ضرور کریں گے۔ اور انہوں نے خیر مقدم کیا ہے ہمارا، ہمیں ویلکم کیا ہے، اور یہ سیاست سے ہٹ کے انشاءاللہ رشتے رہیں گے۔ مڑادار چاروکاں، چونکہ شما ایاز صادق صاحب ءِ گپ دلگوش کتاں تو اے گوشگ ہمیش کہ پارٹی ءِ قائد میاں محمد نواز شریف صاحب اور پارٹی ءِ صدر شہباز شریف صاحب ءِ کڈنی ءِ پدا آئی ءَ ما کہ است سراوان ہاؤس ءَ نوابزادہ حاجی لشکر رئیسانی صاحب ءَ گوں گند و نند کنگا ایں و ما لوٹیں کہ نواب اسلم رئیسانی، نواب، ببخش، حاجی لشکر رئیسانی صاحب کہ استیں، آئی گند و نند کنگا ایں و ما لوٹیں کہ آ یک رندے پدا مسلم لیگ نواز ءَ جوائن بکن، چونکہ آ پاکستان پیپلز پارٹی ءِ وھدے سینیٹر بوتا، اے سینیٹ ءِ ٹکٹ ءَ استعفی داتا، چرشی ءَ پدا مسلم لیگ نواز ءَ ہوار بوتا، بلے مسلم لیگ نواز ءَ ہم آئی ءَ استعفی داتا و بی این پی ءِ بہر جوڑ بوتا۔ تو اے وھد ءَ کہ استیں آ یک نیوٹرل مردمے، آئی ءِ ہچ پولیٹیکل پارٹی ءَ گوں تعلق نہیں۔ تو آئی ءَ کجام پارٹی ءَ کہ استیں روگ ءِ امکانات آں یا اے حوالہ کہ استیں چی پیشرفت آؤکیں وھد ءَ بوگی آں، تو یک باز اہمیں چیزے سوالات آں۔ و دومی نیمگا ما گندیں کہ پریس کانفرنس ءَ حاجی نوابزادہ لشکر رئیسانی صاحب کہ استیں آ ہم موجود بوتا، تو آئی ءَ پریس کانفرنس ءَ چے گوشتا، اے گپاں دلگوش کنیں، پدا ما وتی مراگش ءَ دیما بریں۔ ان کا، بڑے میاں صاحب کا، شہباز شریف صاحب کا، محترمہ مریم نواز صاحبہ، ان سب کا شکریہ کہ انہوں نے مجھے یہ اپنے پارٹی میں اس سیاسی جدوجہد میں آنے کا دعوت دیا۔ وہاں ہم جب بیٹھے تو ہمارے ایشوز یہ ہیں کہ میں یہ سمجھتا ہوں کہ بلوچستان جو پچھلے کئی دہائیوں سے محرومیوں کا شکار ہے اور یہاں خون ریزی، قتل و غارت گری بھی ہے، کرپشن کا ایک بازار گرم ہے، غیر سیاسی لوگوں کو مسلط کیا گیا، ان تمام ایشوز پہ ہمارا بات ہوا کہ ہم سیاسی لوگوں کو موقع دیں، پولیٹیکل پروسیس نیچے سے اوپر آئے تاکہ عام لوگوں کی نمائندگی سیاسی عمل میں ہو اور بلوچستان کی محرومیوں کو کم کرنے میں، ختم کرنے میں وہ اپنا کردار ادا کر سکے۔ جس صوبے میں 800 کلومیٹر ساحل ہے، جس صوبے میں گیس اور سونے اور تانبے کے ذخائر ہیں، وہاں ہم سمجھتے ہیں کہ اگر ان تمام وسائل کو اس صوبے اور ملک کے مفاد میں استعمال کیا جائے، کرپشن سے پاک، تو اسمگلنگ مافیا دم توڑے گا اور عام لوگ ترقی کریں گے۔ جیسے آپ کے ارد گرد آپ دیکھیں، خلیجی ممالک میں اتنے بڑے وسائل نہیں ہیں جتنے ہمارے پاس ہیں، وہاں کے لوگ بہت خوشحالی کی طرف جا رہے ہیں۔ تو ایک بات یہ ہوا سردار صاحب کے ساتھ کہ بلوچستان کے لیے ایک باقاعدہ سیاسی، معاشی، معاشرتی، آئینی اور تاریخی پیکج کو مرتب کیا جائے تاکہ جو لوگوں کا وفاق اور وفاق کی سیاست پہ عدم اعتماد ہے، اس عدم اعتماد کی فضا کو ختم کر کے اعتماد کی فضا قائم کیا جائے کہ یہاں کے لوگ جو کھربوں روپے کے وسائل اور ذخائر کے مالک ہیں، وہ آج ایشیا کے ان ممالک میں، ان لوگوں میں آتے ہیں جو 80% لوگ خط غربت سے نیچے زندگی گزارتے ہیں۔ ان ایشوز پہ ہمارا بات ہوا۔ مڑدار چاروکاں، حاجی نوابزادہ لشکر رئیسانی صاحب شما گپ دلگوش کتاں، تو آئی گوشگ ہمیش کہ مئے موقف واضح ایں، اے حوالہ کہ استیں دوستاں گوں مشاورت کنگ بی و چرشی ءَ پد آ وتی آؤکیں لائحہ عمل ءَ شمئے دیما پیش کن۔ تو آئی ءَ مسلم لیگ نون ءِ قیادت کہ استیں، خاص طور پر سردار ایاز صادق صاحب ءِ منت گپتا و آئی ءَ گوشتا کہ آئی وھدا اتکا و منی کرا موجود ایں، تو ما مشاورت کنیں، چرشی ءَ پد ما وتی آؤکیں لائحہ عمل ءَ طے کنیں۔ تو دومی نیمگا بلوچستان ءِ احساس محرومی ءُ بلوچستان ءِ بے ایمنی و دومی نیمگا بلوچستان ءِ بازیں مسئلہانی حوالہ ہم حاجی نوابزادہ لشکر رئیسانی صاحب ءَ وتی ہیال و لیکہ درشان کتگاں۔ آئی گوشتگ کہ بلوچستان بازیں وھداں نگیگیں جاورانی دیمپان ایں و بلوچستان ءِ نگیگی ءِ سبب ءَ ما گندیں کہ صورتحال روچ پہ روچ گنتری ءِ نیمگا روگا ایں، ایشی ءِ گرودار کنگ ءِ حوالہ ءَ چشیں خاصیں اقدامات ہم کنگ بوگا نہ ایں و بلوچستان ءِ مسئلہ کہ استیں یک سیاسی مسئلہ اے، تو اگاں سیاسی حوالہ ءَ ایشی ءِ گیش و گیوار کنگ یقینی جوڑ کنگ بیت تو آؤکیں وھداں اے مسئلہ بازیں حدے ءَ داں گیش و گیوار بوت کناں۔ و دومی نیمگا بلوچستان ءَ ما گندیں کہ سیاسی چست و ایر بنا بوتگاں، تو وھدے کہ باپ ءِ حکومت بوتا، کیئر ٹیکر حکومت ءَ پیسر، وھدے کہ پی ڈی ایم ءِ حکومت بوتا، پاکستان پیپلز پارٹی ہم حکومت ءِ بہر بوتا، ہما وھدا چیزے ایم پی ایز کہ استاں، چار سٹنگ ایم پی ایز بوتگاں، دگہ سیاسی رہنما بوتگاں کہ آ الیکٹیبلز گوشگ باں، تو آہاں ہم پاکستان پیپلز پارٹی ءَ ہوار بوگ ءِ جار جتا۔ تو اے وھدا نواز شریف ءِ واپس آہگ ءَ پد ما گندیں کہ سیاسی منظرنامہ بدل بوتا و دگہ بازیں معاملات کہ استاں آ دیما پیداکاں و بلوچستان ءِ بازیں الیکٹیبلز کہ استاں آہانی ڈائریکشن پاکستان مسلم لیگ نواز ءِ نیمگا بوگا ایں۔ تو نوابزادہ حاجی لشکر رئیسانی صاحب کہ استیں، آئی ءِ مسلم لیگ نواز ءَ ہوار بوگ ءِ چے شرائط آں، آئی ءِ کجام معاملات کہ استیں آ مشروط کتگاں مسلم لیگ نواز ءَ ہوار بی، چونکہ دگہ بازیں چونکہ الیکٹیبلز کہ استاں گوستگیں روچاں ہم ملاقات کتا ایاز صادق صاحب ءَ گوں پارٹی ءِ صوبائی صدر جعفر خان مندوخیل و جمال شاہ کاکڑ صاحب کہ سابق اسپیکر ایں، سینئر رہنمائے پاکستان مسلم لیگ نواز ءِ، تو آ ہم موجود بوتگاں و آہاں اے گپ یقین دہانی داتا کہ آؤکیں وھداں اے پاکستان مسلم لیگ نواز ءِ بہر جوڑ بنت، چونکہ آؤکیں چیزے روچانی تہا امکانات ہمیش انت کہ میاں نواز شریف صاحب کہ پارٹی ءِ قائد ایں و دومی نیمگا مریم نواز صاحبہ کوئٹہ ءِ تر و تابا کناں و ایشی ءِ کہ استیں باقاعدہ اعلان کنگ بی و باقاعدہ ای رہنما کہ استاں باضابطہ طور ءَ پاکستان مسلم لیگ نواز ءَ ہوار بوگ ءِ جار ءَ جناں۔ تو امکانات ہمیش انت کہ آؤکیں وھداں مسلم لیگ نواز ءِ واستہ راہ ہموار کنگ بوگا انت، نہ صرف وفاق ءَ بلکیں بلوچستان، پنجاب اور کے پی کے ءَ کہ استیں آئی ءِ سیٹانی تعداد تہا ہم گیشی ءِ گمان انت۔ تو ادا وھد بوتگ گونڈیں بریک ءِ، بریک ءَ پد پدا ما شمئے ہزمت ءَ ساڑی بیں، اے حوالہ ءَ گیشیں گپ ءُ تران کنیں۔